السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد۔ آج جس ٹاپک پر ہم رقیہ ریکارڈ کر رہے ہیں وہ ان لوگوں کے لیے ہے جن کا حمل ساقط ہو جاتا ہے، حمل ہوتا ہے اور گر جاتا ہے۔ یہ بھی ایک جادو کی علامت ہے جو رحم کے اندر خواتین کے جادو کیا جاتا ہے اور شیطان مسلط کر دیا جاتا ہے۔ اس کو یہ حکم دیا جاتا ہے کہ جب بھی حمل قرار پائے تو آپ نے اس کو گرا دینا ہے۔ پہلے مہینے کے اندر ہی ان کے حمل گر جاتے ہیں۔ طبی مسئلے میں اور روحانی مسئلے میں فرق یہ ہے کہ اگر اسقاط حمل کی شکایت طبی ہے تو آپ کا حمل 3 مہینے سے پہلے گرے گا، 2 مہینہ، 1.5 مہینہ یا تیسرے مہینے۔ اور اگر روحانی معاملہ ہوگا تو پہلے مہینے میں ہی 10 سے 12 دن ماہواری کو ہوں گے، چیک کیا جائے گا کہ بلڈ حمل قرار پا گیا، اور اس کے بعد پہلے مہینے بلڈ نہیں آئے گا اور اسی پہلے مہینے میں ہی حمل ساقط ہو جائے گا، حمل گر جائے گا۔ جو لوگ اس پریشانی میں مبتلا ہیں اس پریشانی کو وہی لوگ سمجھ سکتے ہیں۔ یہ ایسی پریشانی ہے کہ عورت کو چڑچڑا بنا دیتی ہے، عورت کو دماغی مریض بنا دیتی ہے، عورت پریشان ہو جاتی ہے، ہر دفعہ ایک امید لگا کے بیٹھتی ہے، اور جب وہ امید گر جاتی ہے تو وہ ٹوٹ جاتی ہے۔ ایسی بہنوں کے لیے یہ رقیہ ہے۔ اس رقیے کو توجہ کے ساتھ 70 دن اگر سنیں حمل کے دنوں میں، انشاءاللہ جو حمل کے ساقط ہونے کا معاملہ ہوگا اللہ کی توفیق سے رفع ہو جائے گا۔ اور اسی طرح اس رقیے کے ساتھ اگر پانی کا استعمال کیا جائے، دم والا پانی پیا جائے، تو اللہ کی توفیق سے آپ کو فوائد دگنے ملیں گے انشاءاللہ۔ پانی آپ نے تیار کرنا ہے، آپ نے 21 دفعہ سورہ فاتحہ پڑھنی ہے، اور اسی طرح 70 دفعہ آیت الکرسی پڑھنی ہے، اور بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم 70 دفعہ اس آیت کو پڑھنا ہے۔ اس کے بعد سورہ بقرہ کی آخری کی 2 آیات، اس کے بعد آپ نے سورہ فلق اور سورہ ناس کو 7 دفعہ پڑھنا ہے۔ اس کو پانی پر دم کریں، 5 لیٹر کم از کم پانی لیا جائے، اس کے اندر دم کر کے بسم اللہ پڑھ کر اس کو بند کر دیا جائے۔ یہ یاد رہے، آج کل ہمارے معاشرے کے اندر جب رقیہ کیا جاتا ہے تو بوتل کا منہ کھول کر رکھا جاتا ہے۔ ایسا ہرگز نہ کریں، بوتل کا وہ بھریں اور اس کو بسم اللہ پڑھ کر بند کریں، اور آپ اپنا پڑھائی کو مکمل کریں انشاءاللہ۔ جیسا کہ آپ نے سورہ فاتحہ 21 دفعہ پڑھی، آپ نے بسم اللہ بول کر ڈھکن کھولا اور اس میں اچھی طرح تھتکار دیا، اس کے بعد بسم اللہ پڑھ کر ڈھکن کو بند کر دینا ہے۔ پھر اس کے بعد 70 دفعہ آیت الکرسی پڑھنی ہے، اس کے بعد دوبارہ بسم اللہ پڑھ کر کھولنا ہے اور اچھی طرح تھتکار کے بسم اللہ پڑھ کر بند کر دینا ہے۔ پھر اس کے بعد سورہ بقرہ کی آخر کی 2 آیات 3 دفعہ پڑھنی ہے، بسم اللہ پڑھ کر کھولنا ہے، تھتکارنا ہے، بند کر دینا ہے بسم اللہ پڑھ کر۔ اسی طرح آپ نے پانی تیار کرنا ہے، اور اس پانی کو 3 دن تک آپ نے یوز کرنا ہے، جتنا پئیں اتنا ملا دیں، اور تیسرے دن 1 دن چھوڑ کے ہر تیسرے دن میں آپ نے دم کرنا ہے، 2 دن چھوڑ کر ہر تیسرے دن میں آپ نے دم کرنا ہے اور وہ پانی پینا ہے، اور روزانہ یہ رقیہ
सुबह शाम 2 टाइम सुने, सुबह फजर के बाद, असर के बाद, और सुबह शाम के अस्कार की पाबंदी करें। नमाज 5 वक़्त बाजमात की पाबंदी करें। मर्द हजरात और ख़वातीन घर के अंदर नमाज को वक़्त पर अदा करें इंशाअल्लाह। तो अल्लाह की तौफीक से जब मियाँ बीवी दोनों आपस में अल्लाह रब्बुल आलमीन के ज़िक्र के करीब होंगे, अल्लाह के करीब होंगे, तो अल्लाह रब्बुल आलमीन इस मसले से हमें फ़ौरन निजात दे देगा इंशाअल्लाह। तो जो भी रुक़िया सुनना है चाहता है आंखें बंद कर ले, और इंशाअल्लाह आपको ये आयतें स्क्रीन पर भी दे दी जाएंगी, आप वहाँ से बआसानी लिख सकते हैं। आयत नंबर भी इंशाअल्लाह आपको बता दिया जाएगा, तो आप बआसानी आप आयत नंबर को देखकर कुरान से आप देखकर भी पढ़ सकते हैं, और तादाद क्या होगी ये सब हम स्क्रीन पर आपको चला रहे हैं, आप देख सकते हैं इंशाअल्लाह। और लिख लें इसको सुकून से, लिखने के बाद आप इस पर अमल करें, इंशाअल्लाह फ़ायदा पहुँचेगा। बिस्मिल्लाह पढ़कर आँखों को बंद कर लें, इंशाअल्लाह हम रुक़िये को शुरू कर रहे हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, मिन हमज़िही वनफ़्ख़िही वनफ़्ख़िही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। रब्बना अफ़्रिग़ अलैना सब्रन वसब्बित अक़दामना वंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। फ़न्क़लबू बिनिअमतिन मिनल्लाहि वफ़ज़लिन लम यमससहुम सूअ वत्तबअू रिज़वानल्लाह वल्लाहु ज़ू फ़ज़लिन अज़ीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا. أعوذ بالله من الشيطان الرجيم. يمحو الله ما يشاء ويثبت عنده أم الكتاب. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.
ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولولا أن ثبتناك لقد كدنا تركنا إليهم شيئا قليلا. ولولا أن ثبتناك لقد كدنا تركن إليهم شيئا قليلا. ولولا أن ثبتناك لقد كدنا تركن إليهم شيئا قليلا. ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا. ولولا أن ثبتناك لقد كدت تركن إليهم شيئا قليلا. أعوذ بالله من الشيطان الرجيم. ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى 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 ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى. أعوذ بالله من الشيطان الرجيم. وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. ويمسك السماء أن تقع على الأرض إلا بإذنه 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 ويمسك السماء أن تقع على الأرض إلا بإذنه
ويمسك السماء أن تقع إلا بإذنه ويمسك السماء أن تقع على الأرض إلا بإذنه ويمسك السماء أن تقع على الأرض إلا بإذنه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ثم جعلناه نطفة في قرار مكين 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 ثم جعلناه نطفة في قرار مكين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يمسك السماوات والأرض أن تزولا. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا والآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا والآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. ويا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم.
ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. أعيذكم بكلمات الله التامات من شر ما خلق. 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 أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاء شفاء لا يغادر سقما لا بأس طهور إن شاء الله. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم ويعافيكم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك ويعافيك. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك ويعافيك. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك ويعافيك. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكما ويعافيكما. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكما ويعافيكما. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكما ويعافيكما. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكما ويعافيكما.